السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ حاضر تھی ڳیاں اڄ دی ہک ویڈیو دے نال، جیڑھی کہ سوشل میڈیا دے اتے اڄ ٻہوں زیادہ وائرل تھئی کھڑوتی ہے، ٻہوں زیادہ گردش کریندی پئی ہے۔ تساں وی ݙٹھی ہوسی، میں وی ݙٹھی ہے۔ نہایت ہی افسوسناک ویڈیو ہے اے حکیم شہزاد عرف لوہا پاڑ دی۔ تساں ݙٹھا ہوسی، کجھ عرصہ پہلے اس بندے مرحوم او ہئی عامر لیاقت، اس دی بیوی ہک ہئی دانیہ شاہ، اوندے نال اس شادی کیتی ہئی۔ ہݨ شادی کوں تقریباً 1.5 سال تھیندا پئے۔ اوندے چوں ایندا ہک ٻچہ وی ہے۔ ہݨ ایکوں خیال آئے کہ بھئی میں دعوت ولیمہ کر چھوڑاں۔ اے وت دعوت ولیمہ کریندا پیا ہئی کہ بہت بڑا میرا دعوت ولیمہ ہوسی، بڑے پھوکے مارن، 2 لکھ بندے دا انتظام ہوسی، انج ہوسی، انج ہوسی، یعنی کہ اس زمین اسمان دے قلابے ملائے کہ میرا بہت وسیع پروگرام ہے شادی دا۔ اس آکھے تقریباً 2 لکھ بندہ وی ہووے تاں میکوں کوئی ٹینشن کونی۔ دعوت ولیمہ دی تاریخ دوستو اڄ دی ہے، اڄ راتی شامی 7 وڄے دی۔ چوہدری کاٹن فیکٹری ہے اتھے شجاع آباد دے وچ، اس دے احاطے دے وچ بھئی 15 فٹ اوندی دیوار اچی ہے، ہک گیٹ لڳا، اتھاؤں عوام آسی وی سہی تے ویسی وی سہی۔ ہݨ اے اعلان تاں کر کھڑے بھئی آؤ۔ اس توں بعد اس ݙٹھا کہ میݙا پھر اتنا کونی، میݙے کول اتنی گنجائش ہی کونی، میں اتنے بنداں دا وسیع بندوبست نہ کر سڳدا۔ وت اس آکھیا جیڑھا نا بھئی جیڑھے کارڈ وغیرہ شادی دے ہن، کارڈ تقسیم اس کرائن، حساب کتاب اس جیڑھا کیتا تاں اس آکھیا بھئی میں نہ پہنچدا، عوام ڈھیر ہوسی۔ اس توں بعد ہک آڈیو اس خود لیک کروائی ہے، جیندے وچ اے غلیظ ترین اس ڳالھیں کڈھیاں۔ جیڑھے شادی تے جنہاں آوݨا ہے، انہاں کوں خاص طور تے اس ٹارگٹ بݨائے۔ واٹس ایپ دی ہک آڈیو ہے، جیڑھی اے اپݨی سٹاف کوں اس بھئی کیتی ہے۔ سٹاف آلاں دی جرات نہیں کہ او ایندی آڈیو لیک کرن، ڄاݨ ٻجھ کے کرائی ڳئی ہے کہ اے کہیں طریقے اے فنکشن ملتوی تھی ونڄے۔ ہݨ اوندے وچ آہدا ٻیٹھے، اگر 50,000 بندہ آ ونڄے تاں میں کیا کریساں؟ ہݨ کجھ خواتین ساݙیاں ٹک ٹاکر جیڑھیاں تیار کھڑیاں ہن بھئی اساں حکیم شہزاد دی شادی تے ویسوں۔ جیڑھے الفاظ اس انہاں دے بارے چ الوائن دوستو، تساں آپ سݨے ہوسن۔ نہ انہاں دا آڳا رکھس تے نہ انہاں دا پیچھا رکھس۔ الٹا او آہدا کہ 10-10 ہزار روپیہ انہاں کول گھنو، جیڑھیاں اے خواتین ٹک ٹاکر آسن، اے انہاں دی او شے ݙیکھسن تے او شے ݙیکھسن تے انہاں کول 10-10 ہزار روپیہ گھنو۔ کیا اے مناسب ہے؟ کتنے علاقے دے معززین بنداں کوں اس کارڈ ݙتن، عزت دار بنداں کوں، کتنے زمیندار بنداں کوں، کتنے خاندانی لوگاں کوں، کتنے کاروباری لوگاں کوں، جنہاں ایندی شادی شرکت کرݨی ہے۔ ہݨ جیڑھلے اے آڈیو اس لیک کرائی ہے یا کیتی ڳئی ہے، جیویں حساب بݨے، کے خیال ہے بھئی ہݨ اے اوندی شادی تے ویسن؟ کوئی وی نہ ویسی۔ سوشل میڈیا دے اتے اس بندے نال اتنی کواہ تھیندی پئی جیندا کوئی حد تے حساب نہیں، لیکن ایندی صحت تے کوئی فرق نہیں پووݨا، بالکل نہیں پووݨا، کیونکہ اے ہر شے پروف ہے۔ اس کوں عزت بےعزتی دا کونی۔ اڳے تہاکوں پتہ ہے سافٹ ویئر اپڈیٹ تھئے۔ اے ہک بدنام زمانہ آدمی ہے، کوئی عزت دار لوکاں دے وچ اس دا شمار کونی۔ جیڑھی اس دی عزت افزائی ہݨ تھیندی پئی ہے، کوئی غیرت آلا ہووے تاں مر ونڄے۔ سݨدے ایویں پئے سوشل میڈیا دے ذرائع نال کہ فحاشی پھیلاوݨ دے جرم وچ اس کوں پولیس رات گرفتار کر گھدا ہے۔ ڳالھیاں کڈھݨ دے جرم وچ تے فحاشی پھیلاوݨ دے جرم وچ اس کوں رات گرفتار کر گھدا ڳئے۔ اللہ بہتر ڄاݨدا ہے کہ اے خبر سچ ہے یا کوڑ ہے۔ ہݨ او آہدے کہ اے میݙی آواز نہیں تے اے جیڑھا نا جنریٹ کیتی ڳئی ہے۔ تے او بھئی، اے تیری آواز ہے، ہر کہیں کوں پتہ ہے۔ تیرے کردار دی ہر کہیں کوں پتہ ہے، تیری فطرت دی ہر کہیں کوں پتہ ہے۔ ہر چیز عوام دے سامݨے ہے۔ اڄ سوشل میڈیا دا دور ہے، عوام اتنی بیوقوف نہیں جتنا توں کوں سمجھیندا بھئی جیڑھا نا ہݨ میݙی اس ڳالھ تے اعتبار کر ویسن۔ او بھئی، تیں شادی دے فنکشن ہے، توں نہیں افورڈ کر سڳدا، توں کینسل کر ݙے۔ سو بہانے۔ توں آکھ ݙے یار بھئی، سیلاب دا موقع ہے، میݙا علاقہ ٻݙ ڳئے تے مناسب نہیں لڳدا کہ میں جیڑھا نا اے فنکشن کراں، لہذا اے فنکشن میں ملتوی کریندا پیاں، تیری عزت رہ ونڄے ہا۔ یا توں آکھیا تاں جیڑھے اے سیلاب زدگان ہن، میں اے دعوت ولیمہ صرف انہاں واسطے ہے، اے آون کھاݨا کھاون چا، تیری عزت بݨ ونڄے۔ ہݨ تیری کیڑھی عزت رہ ڳئی ہے؟ انہوں توں آہدا میں الیکشن لڑساں، ایم ایل اے دا۔ اسمبلی دے وچ ونڄ کے ایہو کم کریسیں؟ کیا ہݨ تیکوں عوام ووٹ ݙیسی چا؟ کݙاہیں نہ ݙیسی۔ اگر خدا نخواستہ جت کے اسمبلی چ ونڄے تاں تیں اتھاں اسمبلی ہال وچ ایہے کم کرݨے۔ ہک تاں ساݙی ہݨ گورنمنٹ دے اداراں کول اپیل ہے کہ اس بندے دا سوشل میڈیا اکاؤنٹ تاحیات بین کیتا ونڄے۔ انہیں بندے کوں سوشل میڈیا تے آوݨ دا کوئی حق نہیں، جیڑھا عوام دی بےعزتی کرے، عوام دی پڳڑیاں اچھالے۔ اس کوں کیا حق پہنچدا ہے اے ڳالھ ݙیوے؟ نہیں کریندا شادی، توں نہیں افورڈ کر سڳدا، توں آکھ بھئی میں نہ افورڈ کریندا۔ سو بہانے ہن، ملتوی کر ݙے، لیکن جیڑھیاں تیں ڳالھیں کڈھیاں نا، اے عوام تیکوں معاف نہ کریسی۔ عوام دھوندی پئی ہے، اور خاص طور تے ساݙا ضلع ڈیرہ غازی خان والی جیڑھی عوام ہے، او بہت غصے دے وچ ہے۔ جتنا او اس کوں دھوندی پئی ہے عوام، میں ہݨ کیا آکھاں۔ ساݙے ہک دوست ہن عمران لغاری صاحب، انہاں تاں باقاعدہ اعلان کیتا کہ میں اس تے ایف I R کرویساں، میں ایف آئی اے دے وچ ویساں۔ او ٻنہاں کوں اپیل کیتی ہے لوکاں کوں کہ ہر بندہ اپݨے علاقے چ اس تے ایف I R کرواوے، ہر بندہ اپݨے علاقے ایف آئی اے چ اس دی درخواست ݙیوے اس دے خلاف۔ ساݙی وی گزارش اے ہے متعلقہ اداراں کول کہ اس دا نوٹس گھدا ونڄے، اس کوں پابند کیتا ونڄے کہ آئندہ اے ایسی بدتمیزی نہ کرے۔ عوام کوں ڳالھیں کڈھݨا، ایندا ایکوں کیا اختیار ہے کہ اے عوام دی عزت نفس اس مجروح کیتی ہے؟ جنہاں کوں اس کارڈ ݙتن، جنہاں کوں اس نہیں ݙتے، ویسے اے دعوت ݙتی ٻیٹھے کہ ہر خاص و عام کوں دعوت ہے آویں۔ اس کوں سوچݨا چاہیدا ہے، محبوب لنگاہ دی شادی تے کیا حشر تھیا ہے، کتنی اوندی بےعزتی تھئی ہے۔ ایکوں یاد نہیں، ہر چیز دا اس کوں پتہ ہے، اور ایہا چیز اس کوں ݙرا ڳئی ہے کہ اوہو حشر میں نال تھیسی، جیڑھا محبوب لنگاہ دے نال تھئے، اوہو حشر میݙے نال تھیسی۔ ایں ݙر کول اے آڈیو لیک کروائی، اے حقیقت والی ڳالھ ہے۔ نہیں تاں ایندے سٹاف دی جرات نہیں کہ ایویں کرن آ چا۔ بہرحال، اساں اللہ پاک کول دعا منگنے کہ اے جیں بھٹکے ہوئے بدبخت لوگاں کوں اللہ پاک ہدایت دا رستہ ݙکھاوے، جیڑھے لوگاں دی دل آزاری کریندن، غریباں دی غربت دا مذاق اݙیندن، جیڑھے غریباں واسطے آہدن کہ آؤ دعوت ولیمہ تے، لیکن اڳوں اپݨے سیکورٹیاں نے آہدن، 100 سیکورٹی گارڈ ٻیا گھن آؤ تے ݙنڈے انہاں کوں دے تے ݙیو چا، جیڑھا آوے پھاٹ ݙیو۔ یار، کوئی طریقہ ہے؟ عزت دار لوگاں دے ایہے کم ہوندن، جیڑھا اس کم شروع کیتا ہے، اللہ پاک اس کوں ہدایت ݙیوے۔ ساݙی تاں او فطرت نہیں کہ اساں کہیں کوں گالم گلوچ کروں۔ نہیں تاں سوشل میڈیا تے جتنی اس کوں گالم گلوچ تھیندی پئی ہے، ایندی سوچ کولوں ودھ کے ہے۔ یقین کرو، میکوں انتہائی افسوس لڳے۔ میں اس دے رویے دی بھرپور مذمت کرینداں۔ ساݙے سرائیکی بیلٹ دے، ساݙی سرائیکی ثقافت کوں اس نقصان پہنچائے، ساݙی سرائیکی روایت کوں اس نقصان پہنچائے، ساݙی سرائیکی زبان کوں اس نقصان پہنچائے۔ اے میسج جتھاں جتھاں ڳئے، لوگ کے سمجھسن کہ سرائیکی سپیکنگ اسے قسم دے لوگ ہن، انہاں دا ذہن اسے قسم دا ہے، انہاں دی تربیت اسے قسم دی ہے۔ ساݙے ثقافتی کلچر کوں اس بندے ٻہوں نقصان ݙتا ہے، ٻہوں نقصان ݙتا ہے۔ اس کوں معذرت کرݨی چاہیدی ہے۔ اے سارے پوری سرائیکی بیلٹ دی اس بندے بے عزتی کیتی ہے۔ اس کوں اپݨے رویے دے اتے شرمندہ تھیوݨا چاہیدا ہے۔ ساݙی ثقافت ساکوں ٻہوں پیاری ہے، ساکوں اپݨے رسم و رواج ٻہوں پیارے ہن، ساکوں اپݨی زبان ٻہوں پیاری ہے۔ حکیم صاحب، تہاکوں حق نہیں بݨدا کہ تساں ساݙی ثقافت کوں ہٹ کرو۔ اساں سرائیکی وسیب والے محبتاں ونڈاوݨ والے لوک ہیں، اساں نفرت والے لوک نہیں۔ لیکن جیڑھا سبق تساں ݙیندے پئے وے سوشل میڈیا تے، کیا اساں سرائیکی ایویں ہیں؟ اساں تاں مہمان نواز لوک ہیں، اساں تاں لوکاں دی عزت کرݨ والے لوک ہیں۔ ساکوں تاں ماء پیو لوکاں دی عزت کرݨا سکھائے، مہمان دی عزت کرݨا سکھائے۔ توں ݙاڈھا ایہو ہے بھائی۔ میں تہاکوں ݙساواں، پچھلے ݙینہاں دے او ساݙے رشتہ دار ہن سردار یوسف خان گرمانی صاحب، او ݙسیندے پئن کہ پہاڑ دے وچ اساں ہک بندے کوں ملݨ ڳئے ہیں، قدرتی او بندہ گھر کون ہئی، ٻچہ اوندا چھوٹا جیڑھا کھڑا ہے۔ اساں جو دروازے تے پہنچے ہیں، اس ٻچے جنہاں نے بیٹھک کھولی ہے، وساخ کھولا، ساکوں اندروں ٻلہائس۔ او اتنا چھوٹا ہئی کہ او جگ گلاس مسے چائی ودا ہئی۔ ساکوں اس پاݨی پلائے، چاہ شاہ پلائے۔ اساں پچھیا، ابو سا پاݨی شاݨی پی گھنو۔ جیڑھلے اساں پاݨی، چاہ، ہر شے پی گھدی ہے، وت اس ݙسیا کہ بھئی میݙے بابا گھر کونی۔ انہاں آکھیا، یار پہلے ݙسیں ہا چا۔ اس آکھیا، نہیں، اے ٻلہاوݨا اتھاں تہاکوں، تہاݙی خدمت کرݨی، اساں بلوچ ہیں، ساݙا فرض ہے۔ ساݙے تاں معصوم ٻچے وی یقین کر مہمان دی عزت کریندے۔ تساں کیسے لوگ ہیوے یار کہ سݙ کے بے عزتا کرݨا؟ اللہ پاک ایکوں ہدایت ݙیوے۔ اے دل دی ہواڑ کڈھی می دوستو۔ تے کل ملسوں انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔